دے پرچے توں۔ ہائے اے وت صدمہ پچائی کھڑیاں، ہائے۔ تیݙے دربار آئی کھڑیاں۔ او میݙا لہجہ نہ پیو سݨیا۔ میݙا لہجہ نہ پیو سݨیا۔ تیں اتھ آ کے الائی کھڑیاں، تیݙے دربار۔ ماتم نہیں، حالی ویݨ سݨو نیاز حسین بابا۔ جیڑھے ویلے میں آکھاں ماتم شروع کرائے، ݙو ویݨ سݨو نیاز حسین بابا میری حسرت۔ پچائی کھڑیاں تیݙے۔ بابا لفظاں نوں توجہ، کڑکدے ݙوپہر آئے۔ بابا نیاز حسین، نیاز حسین، ماتمی رڄ کے پرسہ پڑھسن۔ لیکن ݙو ویݨ سݨو، جیڑھے بزرگ تشریف فرمائن نا، ہنجواں دی تسبیح پئی ٹردی ہے۔ کڑکدے ݙوپہر آئے۔ علی امیر المومنین مسجد کوفہ دے پچھوں کوفے اپݨے گھر کھڑے ہن۔ ہک دیوار دا اولا گھدی کھڑے ہن، حسین فضہ دی نگاہ پئے ڳئی۔ مولا امیر المومنین دی پیشانی تے ٻہوں پسینہ۔ حسین فضہ آکھیا، مالک دھپ تے کیوں کھڑے ہو؟ امیر کائنات منہ نہیں ٻولے، ہتھ دا اشارہ کر کے آہدن، ہولے الا، میں دھی دا قرآن کھڑا سݨاں۔ جݙاں یزید نال بی بی کوں ہم کلام ہووݨا پئے، بی بی کوں او ویلا یاد آئے۔ بی بی آہدی ہے، میݙا بابا وی لک لک کے میݙا قرآن سݨدا ہا۔ میݙا بابا وی لک لک کے میݙا قرآن سݨدا ہا۔ کتھاں ویڑھا میں اڄڑی دا۔ کتھاں ویڑھا میں اڄڑی دا۔ کتھاں اڄ پیش تھئی کھڑیاں، تیݙے دربار آئی کھڑیاں۔ یزید آہدے میں سݨیا تیکوں غازی دے وݙے ماݨ ہن۔ او کیہو جیہا منظر ہوسی جݙاں کٹھے بھرا سݨدے پئے ہن تے بھیݨ شانہ کھڑی ݙسیندی ہے۔ بی بی آہدی میں ݙسیندی، جݙاں یزید ناں چائے نا مولا پاک دا، بی بی آہدی اپݨی نجس زبان تے میݙے پاک بھرا دا ناں نہ چا۔ میں ݙسیندی ہاں میݙا غازی کیݙا لجپال ہے، میکوں غازی دے کیݙے ماݨ ہن۔ بی بی آہدی ہے میݙے عباس دے ݙر توں نویں توں کربلا آیا۔ میݙے عباس دے ݙر توں نویں توں کربلا آیا۔ اے جرات ہے میں قیدݨ دی۔ اے جرات ہے میں قیدݨ دی۔ بھرا وی میں مرائی کھڑیاں، تیݙے دربار آئی کھڑیاں۔ اللہ ڄاݨدا ہے۔ جی، جی۔ اے جرات ہے میں قیدݨ دی، اے جرات ہے میں قیدݨ دی۔ او بھرا وی میں مرائی کھڑیاں تیݙے۔ بی بی the نگاہ پئی ہے مولا سجاد تے، کمر جھکی ہوئی۔ بی بی آہدی، او یزید، وقت دا علی ہووے، تیرے سامݨے گردن جھکا کے کھڑا ہووے، اے ممکن ہی نہیں۔ وکھری وجہ پہاڑ آلیو، جملے دی عزت کرݨا ڄاݨدے ہو۔ اللہ ڄاݨدے بہت نفیس جیہا جملہ، ہک منفرد ویݨ دی اپݨے نا۔ بی بی آہدی ہے، متاں سمجھیں جو عابد کوں تیݙے طوقاں جھکا چھوڑے۔ نہیں، جنازہ اپݨی چادر دا میں بچڑے توں چوائی کھڑیاں تیݙے دربار۔ بی بی آہدی ہے، کیویں اتے ݙیکھے۔ جنازہ اپݨی چادر دا، جنازہ اپݨی چادر دا۔ میں بچڑے توں چوائی کھڑیاں تیݙے دربار۔ اللہ ڄاݨدا ہے، ٻہوں سوہݨا پئے سݨدے ہو۔ ہک ویݨ ٻیا سݨو چا۔ آخر واری نصیب ہووی۔ میں نال ہوواں، میں موقع دا گواہ ہوواں۔ میں اپݨے لفظ جیڑھے آہدا پیاں، اڄ وی ست ست مؤذن۔ کٹھے ٻہہ، کٹھے کھڑو کے نا، ست مؤذن دربار یزید دے وچ اڄ وی ست مؤذن کٹھے کھڑ کے اذان ݙیندے۔ جݙاں سئیݨ دا خطبہ عروج تے پہنچیا تے یزید سمجھ ڳیا، علی دی خطبہ نہیں پئی ݙیندی، شام پئی فتح کریندی۔ اس مؤذن کوں اشارہ کیتا، اذان سݨ۔ یزید ڳل کیتی ہے، اس آکھیا، بیعت نہ کرݨ دا انجام ݙیکھ گھنو۔ اساں علی دے خاندان دا کجھ نہیں بچا، نبی دے خاندان دا کجھ نہیں بچایا۔ جݙاں ول ول اس آکھیا، میں انہاں دا کجھ نہیں بچایا، بی بی کوں جلال آ ڳیا ہے۔ بی بی آہدی ہے، ݙیکھا ہک ہک کوں آہدا ہیں، انہاں دا کجھ بچیا کوئی نہیں۔ او سݨ ظالم، میں نانے دا اذان اچ ناں بچائی کھڑیاں، تیݙے دربار آئی۔ او سݨ ظالم، میں نانے دا، او سݨ ظالم، میں نانے دا اذان اچ ناں بچائی کھڑیاں، تیݙے۔ اللہ ڄاݨدا ہے، اے ہݨ لحظے دے بعد مؤذن اذان ݙیوݨی۔ بھاویں شیعہ مؤذن اذان ݙیوے، بھاویں اہل سنت مؤذن اذان ݙیوے۔ تے ریکارڈنگ پئی ہوندی ہے، ویڈیو پئی بݨدی ہے، ہک جملہ نیاز حسین ہدیہ پیا کرے۔ بھاویں شیعہ مؤذن اذان ݙیوے، بھاویں اہل سنت مؤذن اذان ݙیوے، اذان نہ شیعہ دی ہے، نہ سنی دی، اذان اللہ دی۔ اے ساݙا پردہ دار علاقہ ہے۔ شیعہ مؤذن اذان ݙے، بھاویں اہل سنت مؤذن، مؤذن آہدا اللہ اکبر۔ شیعہ دی دھی ہووے، بھاویں سنی دی دھی، ویڑھے اچ جتھ کم پئی کریندی ہووے، مؤذن دی آواز کناں تے آوے، جلدی جلدی چادر سنبھلیندی۔ کیڑھا ماتمی جیڑھا ہائے نہ کریسی، 15 اذاناں علی دی دھی شام دے بازار۔ مؤذن آہدا اللہ اکبر۔ ہک نواں ویݨ پیا سݨینا۔ 36 شہراں دے وچ ایہو ویݨ کریندی ڳئی ہے۔ جݙاں شام آن کھڑی تے مؤذن ݙتی اذان۔ بی بی آہدی ہے، تہاݙے شہر اچ ہاں مہمان چادر ݙیو لوگو، پئی آندی ہے اذان چادر ݙیو لوگو، پئی آندی ہے اذان چادر ݙیو لوگو۔ ہے کئی ݙینہہ توں اساں عریان چادر ݙیو لوگو، اس اچانک کوں۔ اللہ ڄاݨدا ہے، جیڑھا میں شروع کر کھڑا نا، شاید میں درمیان اچ پڑھاں، ایک ڳل دا جواب ݙیو۔ کوئی 5-7 منٹ کھڑا ہو ونڄے نا کہیں دے انتظار اچ، تے انہوں لنگھ ونڄے ادھا گھنٹہ، او ولدا ناراض ہوندا، یار، ایݙی دیر کر ݙتی ہے، میں کھڑ کھڑ تھک پیا۔ بی بی آہدی ہے، 9-9 گھنٹے کجا، 15-15 اذاناں کجا۔ بی بی وکھرا ویݨ کیتا ہے۔